سرور کولے دا مدینہ منوری جانان تاجدار حرم دا بدر میدان لڑ آگے کم دے لڑ آگے جی دا بدر میدان لڑ آگے آقا و مولا فرمائن سال بدر تکی غزا کی گی سرور کولے دا مدینہ منوری جانان تاجدار حرم میدان بدر کی بعد زیون کی گول دیرے راہ گئی اوے فرمائے دلتا بس اللہ ابو جہل مرداری دلتا بہت پوی دلتا بشیباوی قربان دا مدینی منوری دا جانان نشما چا قیدو جہان کم دے گول دیرے توقڑوا او دا کم کافر دا پارے دا سے انتخاب کرو سہر لکا بل کافر پر خبل خبل دیر کی مردار پروتو سرور کونے دا مدینی منوری دا جانان دا علم دلوگے شمع اگر بلو رمیو تاریخ قتلو دا زینب رضی اللہ تعالی عنہ کلچی دا مدینی منوری جانان دنیا نا پرد کولا بی بیان ناستی بھی ساتھ چل اسکلو برو رہا اسکلو برو بی بیان ناستی بھی حضور علیہ السلام فرمائی پدیر طولو بی بیانوں کی متوجی ہے پدیر طولو بی بیانوں کی بعد طولو نا اول اگر بی بی ماسر ملاوی گی چیز چالا سنو اٹھوی پا بی بیانو کی ورطون لڑوں بی بی ماں سراغ ملاوی گی چیز چالا سنو اٹھوی بی بیانے کے ناصر پلو کے لا سننا کل چالا سنو تے بلوے دا چالا سنو تے لا سنے نام کل لگے انہوں چی تیری دیسی انب رضی اللہ تعالیٰ عنہ وفاش شلا چو وفاش شلا بی بیانے سوچ واغستے چید مدینی منوری جانان جناب محمد رسول اللہ مبارک فرمائیو چید ٹھول لبڑو بیزنان ماسر حق بی بی ملاوی گی چید چالا سنوزنگی دو تاکر دونا مرادو چید زینگی بلا سنو مسکنان ترسید ام المساکین ویلیش دا دا مسکینانو مورا دا غریبانانو دا کندو رندو دا یتیمانانو بے خیال ساتلو پا خبر بارے پولشوے اور آدھے گلو رئی عرض میں دی پوری کو مولا کریم جل جلالہ فرمائی انشکر لی ولوالدیک رب فرمائی زما شکر ادا کئی حقیقت اندانے لئن شکرتم لأزیدنکم وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اور فرمائے کہ زما شکر و ادا کو نورم زیاد کم کمیں خوش ہے نشتا طولے نشتا چچا جواب رہا کہ خدای جل جلالہ جنو دنیا خیستہ کا کمیں ورسر نشتا رب مسترز ماؤ بخا لہنی کل مرحوم پا قبر دے اللہ دے نور بارانو کی داکلے دے اللہ پخپلت مستحضان کے امین پروائے مولا کریم جل جلالہ فرمائی انشکر لی زما شکر ادا کئی ولوالدیک اور چا شکر ادا کئی دا مور و پلار پا دنیا کے دا ٹولو نلوئی دولت سے دے
زمور و پلار دے. عبدالرحمن صبوری رحمہ اللہ فرمائی موسیٰ علیہ السلام فرمائی تو چکل کوئی دور تا لاڑ ممارب تا درخواستو کچھ مولا وسیعت رہتا ہوتا پس ڈیر خوشحالی کی رب فرمائی دمور پا خدمت پدویم دل میں بیا درخواستو کی یا اللہ بل وسیعت رہتا ہوتا پس ڈیر خوشحالی کی رب فرمائل دمور پا خدمت پترم دل میں بیا درخواست تو رب لادال فرمائل دمور پا بین خوشحالی نما ما پسلورم دل درخواست تو رب لادال فرمائل دمور پا عزت خوشحالی گم پا پیندم دل میں درخواست تو رب فرمائل دمور پر رضا بانے رضا کی کما داغے پہ عزت و احترام خوشحالی کم داغے پہ خدمت خوشحالی کم نہ کرتا میرا اپنا ازال تا درخواست کرلو نہ کرتا رتا اپنا ازال موریاد کرلا پلا سمزل راتا رب فرمائل پلارم خفن کی پلار ہونا خفن کی دپلار دل میں قدر دے. عبدالرحمن صبوری رحمہ اللہ فرمائی کہ دمو پلار خدمت سلور حصے دے دمو پلار خدمت سلور حصے دے دری حصے خدمت دمور دے دری حصے حق دمور کی گی یو حصہ حق دپلار کی گی. آقا مولا مدینی منوری جانان فرمائی من لم يشكر الناس لم يشكر الله. سوک دا خدای در ازارا پارا اگر اللہ سوچت کی چیمہ تب پتہ ہو لگی دا خدای در ازارا پارا سوک راگ لیے لاس موچت کو خواہ دود بگا زماتا دا نزدیشی چیز خدای در ازارا پارا اگر لیے دود بگا زماتا تمہارا میں خیر چیز ہر جا خپل گزی کر آغا یو طالب پل استاد سرناس تو کہ بابا جی پر یہ تالاو کی رسوم رہے اگر یہ بچے کے پیارے ہوئی دی تالاو کی رسوم پیارے ہوئی اگر یہ بچے کے دا پیارے دا تالاو مرے خویو پیارے ہوئی تو کہتے شید عدد آگر تو کی ماں کی آرادے گلنو رئی سرور کونر فرمائی من لم یشکر الناس لم یشکر اللہ. چاچے دو مخلوق شکریہ ادا نکا دو خود شکریہ ادا سرور کونر فرمائی بلکہ دا مدینی منوری جانان فرمائی دا مول پلار پر رضا کی دا اللہ رضا دا او دا مول پلار پر ناراضی کی دا اللہ ناراضی دا